جی، جی، میرپور ہے۔ کیہڑی جگہ؟ میرپور میں نیچے شہر چ۔ ٹھیک ہو گیا۔ سیر کرن آئے ہو اڈے لنچ نی؟ جی، جی، میں اج کوئی کچھ شور رونق؟ نہیں، اج کچھ نہیں ہے۔ بالکل خاموشی ہے، اج پتہ نہیں کیا وجہ۔ اے جمعے وار بنی ہے، لیکن اج اڈے پر کوئی رش نہیں سی۔ باقی رش ہونا جمعے، ہفتہ، اتوار ہے۔ تے اج جیہڑا کوئی رش نہیں سی، لیکن اے چلو معلومات۔ او جی اج بالکل ہی ویہلے بیٹھے ہوئے نا۔ یو کے بوٹنگ کلب۔ کوئی اک ادھ سواری آئی ہے نے، باقی کوئی نہیں، نہ ہونے نے برابر۔ ویری سوری، کچھ بھی۔ لو جی، ماشاءاللہ، کمال ہو گیا جی، کمال ہو گیا، بلکہ کمال تھوں وی دو قدم اگے ہو گیا۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج آنا جناب ولاگ اڈا لانچ۔ تے جس طرح ادھر شکاری بھی کوئی آئے ہوئے، انہاں نے بھی تساں کی اپڈیٹ دینے آں۔ ویسے بھی لوگ سیر سپاٹے واسطے آئے ہوئے نے، پر او لانچ بھی، پیراشوٹ گلائیڈر بھی ہو رہیا، تے او بھی تساں کی دسنے آں زوم کری کے۔ تے رہو ساڑے نال نال۔ تے اج جناب میرے نال میرا کیمرہ مین ہے استاد پکی، تے اے جناب میکی اتھے چھوڑنے تے آیا، تے ہن اے جا رہیا کدھر ہے۔ تے بلا ٹھیک ہے، میں ہن آ گیا تے میں انشاءاللہ ولاگ بناساں اڈے لانچ نا۔ رہو ساڑے نال نال، آؤ پھر چلنے آں۔ لو جی استاد صاحب بالکل بالکل چورے، جنہیں جس طرح ککڑا لون کھادے ہونا، اس طرح پریشان۔ لہذا انہاں نی سپورٹ کرو، انہاں نی مدد کرو۔ تے جناب انہاں نی ریڑھی خراب ہوئی گئی۔ آیا جی آیا۔ انہاں نی ریڑھی خراب ہو گئی ہے۔ ویلکم جی۔ ماشاءاللہ جی، پردے شردے لگ گئے۔ منگلا، سوری، یو کے بوٹنگ کلب۔ ماشاءاللہ جی، بڑے لہراں بہراں تے بڑا کمال۔ تے استاد جی، ٹھیک ہے، تساں جاؤ۔ تے میں پھر ویڈیو، ہیں؟ تے کل جیلے میں ریڑھی واپس آنساں نا، ہاں۔ اوہلے چیک کر لوے تے پھر ویڈیو بنا لو۔ ٹھیک، نہ، نہ، میں یقین ہے نا یار، یقین کی نہیں، تہاڑی گل تے صحیح ہے، کم چھوڑیا۔ دھیان کرو۔ دھیان کرو لوکو، دھیان کرو، اسی سپورٹ کرو۔ اے بندہ مطلب ہے بالکل ریڑھی تو محتاج ہو گیا۔ ماشاءاللہ جی، لانچ اڈ گئی ہے جی۔ یو کے بوٹنگ کلب، ماشاءاللہ جی، سیر شروع ہوئی گئی ہے، سواریاں آئی ہیں انجوائے کرنے واسطے بندے۔ تے جناب کیا بات ہے، ماشاءاللہ جی، بلے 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 جناب، اے بھائی الفت نا، اے بڑی الفت کرنے، ماشاءاللہ جی، الفت۔ شاہ زیب صاحب، کیا حال ہے؟ ہور ٹھیک ہو؟ اے بھائی ہور بھی بیٹھے ہوئے اتھے، روزانہ اتھے ہونے بھائی ہور، او پار شکار کرنے ہونے نا۔ ہاں جی محترم، السلام علیکم، کیا حال ہے؟ مچھی کونی لگی؟ کون ہو گئے شکار پر؟ چلو ٹھیک ہے۔ لو جی، اڈے لانچ نیاں رونقاں شروع ہو گئیاں، ماشاءاللہ جی۔ ویلکم، موسٹ ویلکم۔ لانچ آنے پر اج بالکل خاموشی، بالکل سکون۔ اج کوئی موومنٹ نہیں، کوئی سیر والا نہیں آیا، کوئی چند ہی کوئی بندے آئے بھی نہیں ادھر۔ تے شاید اس تو بعد کوئی اچھے تے پتہ نہیں، تے فی الحال بالکل خاموشی۔ شکاری بھی کوئی نہیں، شکار لگنا ہے، لیکن اتھے پہلے شکاری ہے سن۔ تے فی الحال اتھے جناب کوئی شکاری نہیں، تے سامنے کوئی نہیں۔ تے اڈے لانچ جناب بالکل خاموشی، تے سورج بھی بالکل ہی اپنے ڈبنے والا۔ تے اے اڈے لانچ ماشاءاللہ جی، اڈے لانچ کسے قدر دا واہ واہ رش ہونا، اج بالکل کوئی نہیں، نہ ہونے برابر۔ کوئی ساتھی ظاہر ہے، کوئی اچھنے جانے ہیں، لیکن فی الحال کوئی رش نہیں، نشانی۔ پار او شکاری ہے، لیکن اے ادھر نہ جلیں، دور ن۔ شکار مشکار نہیں لگا انہاں کے۔ شکار کوئی نہیں، باقی جناب بالکل پرسکون ماحول ہے، بالکل خاموشی۔ اڈے لانچ پر بالکل خاموشی۔ اس تو بعد ہے کوئی بندہ، ظاہر ہے ہن بندے اچھنے شروع ہوئی گئے۔ ظاہر اج گرمی بہت زیادہ سی، گرمی تھوڑی جی گھٹسی تے پھر جناب ماشاءاللہ جی لوک آسن۔ تے اساں جناب فی الحال بس تھوڑا جہا تساں کی ویو دسنے آں اڈے لانچ نی۔ تے اے شکاری آئے ہوئے، ماشاءاللہ جی شکاری آئے ہوئے، شکاری آئے ہوئے۔ تے شکار بہت مشکل ہے کیونکہ گرمی شکار بہت گھٹ ہے، صبح نے ٹائم ہو سکنا ہے۔ لو جی بتکاں اڈے لانچ نی جناب ماشاءاللہ جی، او کھلتی ہوئی ہے لانچ۔ اڈا لانچ جی، ماشاءاللہ جی، پار بڑیاں رونقاں لگیاں۔ لو جی، بڑیاں بتکاں پار تے نکیاں اے رار، چھوٹیاں بتکاں رار، بڑیاں جناب ادھر۔ لہذا اتھوں چلنے آں واپس، اج کچھ بھی نہیں، نہ ہونے نے برابر ہے بات۔ تے باقی اللہ اللہ خیر صلا۔ زندہ باد۔ لو جی، بناؤ نا جی، کیا حال ہے؟ کمال کرنے پہ لگے۔ لو جی، ماشاءاللہ جی، ویلکم، موسٹ ویلکم جناب۔ بھائی یار سیر واسطے آئے سن اڈا لانچ۔ تے میں دسیا ہویا ماڑا یوٹیوب چینل، انہاں آکھیا بناؤ جی ویڈیو، تو سنیا ویڈیو تکیا کرساں، تساں چینل کی جناب فالو کرساں، سبسکرائب بھی کرساں۔ اتھوں میرپوروں آئے ہو؟ کیہڑی جگہ؟ میرپور میں نیچے شہر چ۔ ٹھیک ہو گیا۔ سیر کرن آئے ہو اڈا لانچ نی؟ جی، جی، میں اج کوئی کچھ شور رونق؟ نہیں، اج کچھ نہیں ہے۔ بالکل خاموشی ہے، اج پتہ نہیں کیا وجہ۔ اے جمعے واریں تے اتاریں ہونی ہے، باقی دیہاڑے بالکل چھٹی، ختم۔ کیا خیال ہے؟ تو فری سا، سوچیا چلو پھر۔ چلو ویسے چلو پھرو ٹرو، پر ہن ماڑے خیال رونقاں شروع ہونیاں ہن، بندے اچھنے شروع ہون لگے نے۔ ایہہ گل ہے۔ جی، جی۔ بہت مہربانی جناب، شکریہ۔ کہڑا یوٹیوب چینل والا؟ چینل۔ لو جی، اڈے لانچ کوئی چند بندیاں نال ملاقات ہوئی ہے، لیکن کوئی مزہ نہیں اج۔ تے اجے نا بلاک بالکل خاموش، تے کوئی نہیں، مزہ نہیں ہے اج۔ ٹھیک ہے جی، بہرحال چلو، باقی لوگ تے آئے ہوئے ہن، اچھن شروع ہوسن، کچھ چند لوگ آئے ہوئے ہن سیر واسطے۔ تے جناب ہن جلے آں پار لانچ آلیاں کول، تھوڑا جہا اسی آخنے آں مچھوے پر او اتھے لائی چھے تے لا جاساں، یا پھر سکوٹرے پر لائی چھے اپر تے لا جاساں سدھا او ادھر۔ کتے شتے وی ہن، پئی نہ جان۔ لو جی، اڈے لانچ نیاں کیا باتاں ن۔ بڑی ایک تاریخ ہے اڈے لانچ نی، لہذا جناب اتھوں ہی ختم۔ لو جی، اج بالکل ہی ویلے بیٹھے ہوئے نا۔ یو کے بوٹنگ کلب۔ کوئی اک ادھ سواری آئی ہے نے، باقی کوئی نہیں، نہ ہونے نے برابر۔ ویری سوری، کچھ بھی نہیں ان کے پاس بھی۔ ماشاءاللہ جی، ہن جناب سکوٹر اسی جا رہے ہیں واپس، تے ویڈیو بنائی گھندی ہے جیڑی بھی بنی ہے، لیکن اج اڈے پر کوئی رش نہیں سی۔ باقی رش ہونا جمعے، ہفتہ، اتوار ہے۔ تے اج جیڑا کوئی رش نہیں سی، لیکن چلو معلومات تھوڑی بہت جیڑی ہے موجود ہے۔ آفتاب نے بھی کرو یار، اس طرح تو کوئی نہیں کم چلنا۔ کیا سنا؟ اتھے آنا سی لاساں اتھے۔ ہاں۔ چھوڑ دیو۔ بھائی، پورے 600 اوپر 600۔